السلام علیکم با چالا خوشو بیو کرا طبیعت یا اساں دا با اجو ملن آیا صفی اللہ عرفان ابا چالا سائیں خوشو بیو کرا طبیعت یا صفا متن میں او کلا گپ ابا عرفان چالا نوکر با جو نوکر بیو کرا طبیعت یا صفا متن میں او کوئی او کلا گپ او نا سائیں روزو ہوندو بندن کو روزو دانے یہ مسلمان جی کڑی جی جی بالکل بالکل روزے جی وری خوش نصیب ہوں اساں جو روزو آیا بالکل مہمان مہنو مہمان جو مہنو جی 11 مہینہ تا کھاؤں دا سائیں یا تا وری تا گال کیو بالکل اکڑو مہینو بھی او قیمتی اساں دے لائے عرفان جو بھی روزو ہوندو بالکل جمعے جو دی آ جی جی اساں پانجو ہی روزو آ جی جی سالا رو دی آ جی جی اللہ سیں روزو قبول کندو جی جی بیو تا خیر آ بیو خیر تا فا دل جائے باری دوستو جیے تا تاں بدھو صفی اللہ جو چوان جو مقصد یہ ہے تو بابا اج جمعے جو ڈی ہو روزہ بھی ماشاء اللہ رکھوں تھا اللہ رکھنے کی جی توفیق ادا فرمائے دو تھجن کے بھاؤ جی وڈی وڈی مہربانی جو قیمتی ٹائم کڈی اتا دے آیا عرفان جی بھی وڈی وڈی مہربانی یہ بھی قیمتی ٹائم کڈی اتا دے آیا بھائی جی وڈی وڈی مہربانی لکھ تھورا یہ تھورو بھائی جو زندگی بھر نہ لائی دا دے گڈوں با ہلے تو السلام علیکم دوستو اج اساں توہاں جی ملاقات کرائی دا تے نومان بھائی دا ابا چالا بلوا دا خوشو بیو خیر طبیعت یا صفا متن میں اوکے لگا پیا ہو اوکے بٹری دی اے تا ویا وے کاڈے ویا وے کیڑے کم تا ویا وے اے کراچی آ تے بس کم ہویو تھوڑو ہاں تھی ویو کم کم کہرا تے تھیو بدھو آ تا موبائل چوری کرایا یا تھئی گال آیا کوڑ مانو آنن دا تھئی آ کھسے آنے چھا گیو کیڑی موبائل ہی وہی آئی فون 7 پلس ہوئی ہاں گھنے ہزار جی وہ 30,000 جی ہوئی 30,000 جی ہوئی ہاں بیو خیر ا کراچی جو بدھایو حالات کراچی میں کہ لگو پیا حالات کراچی جا کراچی جا حالات نہ پوچھ موسم موسم ٹائٹ ہوئی ہاں اج تا جو روزو ا ہاں روزو ا جی تے دوستو تا بدھی نومان جی کہانی نومان ویو کراچی بن مہینن دے لائے ہن نومان موبائل بھی چوری کروایا آیو ا تے یار دا ملن تھیندو عمران تے ان لائے تے اد بھی دل وان ماندی ا اوان تے پر اساں تے بے وفا لا مرو تا اونی تے تدری نہ تو تے پر اساں دی بھی اد بھی دل ماندی تا تے دملے ہلیو تے سائیں جی ستل دے پر پان تے وے بے وفا تھی وا ست دے وانو جو پیار محبت دی عادت اتھا دی نا تیرو درد ڈٹھ دیوان کی عادت اتا اصا تو ان پودا دیوں اصا تا دیوان پو